پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ زبردست تيزي رڪارڊ ڪئي وئي آهي، هنڊريڊ انڊيڪس تاريخ جي بلند ترين سطح تي پهچي وئي، هنڊريڊ انڊيڪس ۾ 452 پوائنٽس جي رڪارڊ واڌ ٿي آهي، ٽريڊنگ دوران انڊيڪس 83,174 تي پهچي وئي آهي، اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا، پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ زبردست تيزي رڪارڊ ڪئي وئي آهي. هنڊريڊ انڊيڪس تاريخ جي بلند ترين سطح تي پهچي وئي، هنڊريڊ انڊيڪس ۾ 452 پوائنٽن جي رڪارڊ واڌ ٿي آهي، ٽريڊنگ دوران انڊيڪس 83,174 تي پهچي وئي آهي. اوهان کي اپڊيٽ ڪيون پيا، پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ زبردست تيزي رڪارڊ ڪئي وئي آهي، هنڊريڊ انڊيڪس تاريخ جي بلند ترين سطح تي پهچي وئي، هنڊريڊ انڊيڪس ۾ 452 پوائنٽن جي رڪارڊ واڌ ٿي آهي، ٽريڊنگ دوران انڊيڪس 83,174 تي پهچي وئي.